اے ڈی بلوچ و اکبر علی اکبر واجہ نشتگاں، آرٹ، فن و فنون لطیفہ حوالہ گپ بوگا ایں۔ اے ڈی صاحب، دگہ تو چے سرپد بے کہ شمارا تھیٹر چچو وقت بند؟ 22 سال پد شما بندات کو، پدا 2 اگست مطلب تئی چیزے ہوں پیش بوگا ایں۔ اے یک جوانیں چیزے، لازم یک ڈیجیٹل دور ءَ یا نیٹ ءَ بازیں چیزے وا تاوان داتا، بازیں مردماں موقع ہوں رستا، دوئیں نیمگا فائدہ و نقصان بوتا۔ بلے اے وڑیں روایت ءِ جوڑ کنگ چچو ضروری ایں کہ شما آرٹس کونسل ءَ اے تھیٹر ءِ پدا سلسلہ دیما برتا؟ جی۔ ہاں، 25 سال تھیٹر بالکل بوتا نہ، ہاں۔ آئی رند ما جہد کو کہ پرچے نہ بوگا۔ پدا ما کوشش کو، سیکرٹری صاحب باز جوانیں مردم ات۔ آ گوشت کہ ٹھیک ہے بھائی، تو بکن، سہیل صاحب۔ آئی رند کہ استے نا، مئے ڈائریکٹر داؤد صاحب ترین ماہر ہے، گوشت، تھیٹر میں کچھ نہیں ہے۔ میں کہا، بھائی، تو کام کرنے تو دو، ہم انشاءاللہ بنا دیں گے۔ تو اولی ڈرامہ منی کہ استے نا، داستان ات، مست توکلی۔ ہاں۔ مست توکلی میں ادا پیش کو، 25 سال رند۔ ہاں۔ آئی رند پدا ہما ڈرامہ اسلام آباد شت، اسلام آباد کو، پدا من لاہور شتگ۔ ہاں۔ این سی اے۔ اودا کہ استے نا، لوک ورثہ ات، ادا انٹرنیشنل کالج آف آرٹس، ہاں۔ اودا کہ وانائینگ ءَ نا، ڈرامہ، میوزک، ہرچی۔ ہاں۔ اودا ما اے ڈرامہ پیش کو، بلوچی کلچر ءَ انکس وش بوتا و مخلوق باز پسند کو۔ آئی رند کہ استے نا مارا، ما روگ ءَ تو ڈرامہ کو، ما کشتے رہین نا، تو مارا وی سی فون کو، یا یک بار پدا بیا۔ چی بعد دوارگ بکن۔ اچھا۔ مئے مردم کہ استے نا، مئے اسٹوڈنٹ گشتے کہ بھائی، ہاں۔ دوارا گندگی ہو۔ چلو، دو شو کو اودا۔ مئے واسطہ باز عزت و شرف گپ ہے۔ ہاں۔ اور مئے نا، بلکہ بلوچستان ہے۔ مارچی کہ زانا مئے فرد مدی مارا۔ لیکن یکے نا کہ بازیں مئے دوست کہ استے نا، آ ٹریننگ نہ کرے۔ ہاں۔ ٹریننگ و ہیلکاری ضرورت بغیر ٹریننگ نہ بی۔ ما وت، بازیں استاد منی بوتا، آئی ٹریننگ بوتا، تھیٹر ہے، ٹی وی ہے، ریڈیو ہے، آشی بغیر نہ بی۔ انو میں پروڈکشن ءَ کہ آتا ہوں، پی ٹی وی ہے، تو مولانا مکشی صاحب منی کہ استے نا، پروڈیوسر ات، منی استاد ہم ات، منی دوست ہم ات۔ ہاں۔ 22 سال ما ایشی اسسٹنٹ ہی کو۔ ہاں۔ ایز اسسٹنٹ ما کار کو۔ ہاں۔ پدا ما گوشتگ کہ استے بھائی چیزے ہیل کو، آئی منت واراں۔ دگہ کہ استے نا، باز سنگت منی استاد بوتا، منا ہر چیز مردم ہر چیز ہیل داتا، منی استاد ہے بھائی منی۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ اور پدا براہوئی، بلوچی، پشتو، اے منی وتی زبان ہے نا۔ ہاں۔ اے تو ظاہر ہے، ہاں۔ تو آئی دوران واسطے کار کنگ باز، ما افغانستان شتگ۔ ہاں۔ پشتو ڈرامہ ما کو، باز سیریل کو، تو یک چینل تا آئی واسطہ۔ تو من لوٹائینتا افغانستان۔ اچھا۔ کہ تو بیا۔ گوشت ما چون کائیں، بس تو بیا۔ ما گوشت بھائی، بہت شتگ ہوں، باز عزت داتا۔ پنا گوشت بھائی تو جوائن کن ایڈے پروگرام منیجر پشتو۔ ہاں۔ تو ما گوشت منی زبان نہ، نہ۔ تو آ گوشت زبان تئی نہ اور تو پشتو ڈرامہ جوڑ کرے، ما گوشت جوڑ ڈرامہ تو جوڑ کرا، لیکن ہاں۔ ما گوئے نہ بی نا۔ ہاں۔ پدا شما حیران بے کہ ما پشتو ایوارڈ گتا۔ باز جوان۔ اے ڈی صاحب، تئی ایوارڈ ہمچو بازاں، ما چے بگوشاں، ماشاءاللہ، آرٹ فن حوالہ اے ڈی صاحب بلائیں نامے۔ اکبر صاحب، دگہ چی کار کنگ لوٹی کہ مئے سماج توکا فن اور آرٹ، انچو کہ اے ڈی صاحب زی جہدے کنگا ہاں، تھیٹر دروشما، اے روایت دیما بروتیں، کلچر حسابا، اے حوالہ تئی وتی خیال چی؟ اچھا، انو آسراتی سک بازاں سوشل میڈیا وجہ چہ۔ مردم وتی سطح، انفرادی سطح ہم جد و جہد بکن، آ اے فن ءَ وتی دیما برت کن۔ ہاں، مردم کنگ ہم۔ ذرائع کہ استے ترا دستیاب آں، ہاں۔ تئی جند ءِ جیب ءِ توکا ایں۔ بالکل۔ نی، البتہ انچو کہ واجہ گوشگا ایں، ہیلکاری ضروری ایں۔ لازم۔ یکے وہ ایشی کہ ہمے انٹرنیٹ یا ہمے کہ سوشل میڈیا ترا دستیاب ایں، ایشی ءِ ہیلکاری ءَ تو حاصل بکن، نی تو چیزیں مثبت طریقہ دیما برت کنے۔ ہاں۔ دومی ایشی کہ ادارہانی تنیگہ تک ضرورت ایں۔ و منی خیال ءَ تنکہ دنیا استیں، ہیلکاری ادارہانی ضرورت مانی تو است بی۔ جی۔ و تنا وہدے تک کہ مردم ہیلکاری نزوراں، آ وتی ہما جند ءِ کار کہ آئی ءَ گون ایں، آئی ءَ ہم شریں وڑی ءَ